تا أزي دفتوا أنا مشانو سقع جون بلوت أنا هنا ساينسن مسمع تاو صحنفات ندوي بتعمي كاب فوتو نايت صومن إكسرسايز ندماني بحالة فكزين إشتي أمسلكم يعني إكسرسايز كتقبل كلها أو إشتي إسرا دقيق كندي دعك الكفالنا يا أمرها دك إيش نبري دبارة سلازم نمنتاي إكسرسايز أنا نقوي مرسو كندي كم ملك أسكات جورو نيشتي زيتين يعني نمذكر دخان نانتاي إكسرسايز كتقبل كلها أو إشتي إسرا دقيق ناتكا نيرونز ويكا نتورك ناي نيرون كونكشن أو أمرها كمت زي بعضي بالمالتي اللي جينا برا كتما دبي كتمثل كلام مالتي بالطعمي بزح نتورك ناتكاي محايش انت دا اكسرسايز نقهق يركا نزنا جرزي نجازح حسكايو نسرح حسكايو كي تخليها اكسرسايز انت دا نقهق يركا نزي نسرح حسكايو كي تخليها نقطر مع اللي تخل نجر حسكايو كي تخليها نقهو ساعة 3 دقيقات ساعة 5 دقيقات مستساقة نجازا رسخة 15 دقيقة تهيت تبهان high intensity interval training كم تاني قبل لنا أنا 15 دقيقة سقع ترهت أنت على سريحة نسخة بقعد هنا ناي دلا على درجة نقحت ناي أمره دلوا حس كان قد متسقما لها مالتي مش أنت راجع كذا مريس كأخذ كسيخة أنت راجع زي خديه بقعد هنا نقعد قبل maybe أما راح نحرر لك أجن exercise نقعد بخون دلوا مخنيا بزيو مساعتنا تدماني زحج نبلاد لنا نايزي brain function ويكا cognitive function نبلو مالتي نسقا كتوف دقونة حسابات كتحسب كتوسن نقدميت تقدكيد كاب جحوق الزخا قند ميراتات زي أب وان صوم ترخبو كفالي أبزي كومو كخون دقوبرو انتايو كلتا نقرالو مجمع يقردانا دلو تي BDNF دبهال مالتي زي BDNF مالت انتاي مالتي brain derived neurotrophic factor دبهالالو نسخا انتاي زقبر حدا تي autophagy دبهال أبو مرنا دلو كألي دقبهم ناي موتات وحيتات ناي ميتوكوندريا ناي نتورك سيستم فيل دقبرو بمولهم كم حدا يجمر كان ناي زي BDNF صراحة انتايو نانا ناي ممهار ناي مذكار حدشت وها نتورك أم مقبار أبو مرنا حدش نتورك كم حدش كون قاعد مهار كلها حدش وها يتولد كم زلخا غير كحسب برأسها دبهال زي BDNF نظام نجارات زي كتقبر يحجزك عب هيبوكامباس دبهال كفالنا يأمرونا إذا قبر كل خا نزس راح إذا نخسر كان دي أنت عايز قبر نتدلو ريسورس ويكا تسقطات بملك قطبة ويكا نعوس كم تزدلا عكيبو نحمق زي خونو بمبال مالتي يتكملوا نتوم ستريس ريزيستانس دبال ويكا تصاوتي ويدماني كم زي كاب نبور وتصعيد خونو خونتات تميت كون كله دفره دسم بيتقلق متصقلو كتكمل متقل ميراتات يحجزك بزم كلتا نقرات دبلكو ناتكا brain function ويكا ناي cognitive function ناتكا ناي محساب عقمها ناي موسان عقمها حدش نقرات analyze ناي مقبار عقمها بيلي عبي كابو بدبلة سدماني ات neuroplasticity نبلو حدشت وحيوتات ناي نيرون ناي توم نيرون قبل كولو ناي أمره وحيوتات مالتي حدش وحيوتات ناي أمره ويكا نيرونز مقال حدش نتورك مقبار كاب جحجز حدا ميلا تصومي صوم حجي كم حدا مدهنيتي دوها أبقى حمامات صوم كنبل كلنا it's a therapy كم مدهنيتي دزز نابنت multiple sclerosis دبهال زي ناي neurodegeneration حمام قال النيرونز ناتكا ويكا وحيوتات ناي سنمتني ندمتو كخودو ندقودو خودو خلو ناتكا ناي منقصقاص عقمقا ناي كانزا متصوار عقمقا ندقودو لي خيد ناي مخور ماي بحري يرئ مالتي ناي بالماس عقم داي ملكاخد كون دبزحو ثيرابي أبز حجي مودرن ثيرابي مثل دلون تايم نزي ناب فاستين ويكاني ناي موتام ميلا نوعهم كرم كم زخيل يدرخوكم مصنع تدبره so this is phenomenon زي ناي أموره بقعات موقع مسو تأساسيرو دمتس مسو أموره تأساسيرو حمامات أملاي بتعمي عبي ترالو قال خبتي أنا بتكبار حجين انت أنا يبحك فوكاس كجبر دلي نوغي كورسكو وتسألني انت داخل كورسكو وتسألني كله صرح كله I completely have مش عارف بتعمل بولس دخول فوكاس ولا absolute فوكاس ريبولكو بولس دخول فوكاس أد معي كوني حجزني so قال خافتي حدا جزء معلك مبلع تحجزني بزيكاتنا يدم لوجستيك محدرانا يدم عقد دم ناي سرعة حقق مخيد جبو ناب شوادين أمورين خيد
ምግባረይ ኣብ ርእሲቱ ምጻመይ ድማኒ ነቲ ሪሶርስ ኮንዘርቬሽን ከምኡ ድማ ስትረስ ሬዚስታንስ ድብል ናይ ኣእምሮ ስራሕ ብተግባር ባዕለይ ብውልቀይ ድፍትኖ ብዙሕ ውፅኢት እውን ትረኽበሉ ነገር እዩ መቸም ብዚኣ ተማታ ኣይኮነትን ብጣዕሚ ብዙሕ ሰብ እዚ ናይ ክብደት ምቕናስ ብፆም ምዃን ኣብኒ ድብል ኣሎ እዚ ምስ በዓል ታይሮይድ ዝበሃሉ ዝተፈላለዩ ናይ ታይሮይድ ሆርሞንስ ብቀዳማይ ብዛዕባ ታይሮይድ ስራሕዎ ቪድዮ ነይሩ ሓደ ሓደ መብርሂታት ብዛዕባ እውን ሂበ ነይረ እንተ ደኣ እቲ ታይሮይድ ሃሊካ ከመይ ኢሉ ንዓኻ ወላ እንዳፀምካ ከለካ ክብደት ምቕናስ ዳኣብየካ እንታይ ክትገብር ትኽእል ንእሽተይ ፅባሕ ክዝተ ክፍትነ እንታይ ኢኻ ክትገብር ዘለካ ኣመጋግባኻ ኣብ ግዜ ታይሮይድ ክንርኢ ኢና ብሓፈሽኡ ከምኡ እንተ ደኣ እንዳፀምካ እውን ክብደት ክትቀንስ ደቂልካ ናይ ሆርሞንስ ታይሮይድ ጥራሕ ዘይኮንስ ብሓፈሽኡ ናይ ሆርሞን ኢምባላንስ ወይ ከዓ ሜታቦሊክ ዲስኦርደር ይበሃል ከምዚ ኦቤሲቲ ገለገለ ሰባት ኩሉ ነገር ገይሮም ምዃን ከኣብዮም ከሎ ኢትስ ኮልድ ሜታቦሊክ ዲስኦርደር ወይ ከዓ ናይ ስርዓተ ምሕደራ ናይ ፀዓት ኣካላትካ ዲስፋንክሽናል ወይ ከዓ ክወድቕ ከሎ ካብ ደጋጥም ብድሆ ማለት እዩ so this is ሓደ ካብቲ ብጣዕሚ ሓጋዚ ዝኾነ ነገር ብፆም ኣቢልካ ነገራት ክትዕርየሉ ትኽእል ግን እንታይ እዩ ሓደ እቲ ካሎሪ ትወስዶ ዘለካ ካሎሪ ኢን ኢዝ ናት ካሎሪ ኣውት ኩሉ ግዜ ማዕረ ይኮኑን ኦኬ ካሎሪ ዳኣቱ ምስ ካሎሪ ድወፅእ ኩሉ ግዜ ማዕረ ይኮኑን ኩሉ ግዜ ይኮኑን ማዕረ እቶም ካሎሪ ዝተፈላለዩ እዮም ካሎሪስ ንስኻ ካብ ኣካላትካ ባዕሉ ድምንጭዎ ኢትስ ኮልድ ካሎሪስ ካሎሪ ንስኻ ትወስዶ ድማኒ ናይ በዓል ሽኮር ዝኣመሰሉ እንተደኣ ኮይኖም ኢትስ ኮልድ ካሎሪስ እሶም ካሎሪስ እዮም ዝበሃሉ እንተ ደኣ ትወስዶ ዘለካ ካሎሪስ ካብቲ ንስኻ ትህልኮ ዘለካ ካሎሪስ ንላዕሊ ኮይኑ እዚ ናብ ኢምባላንስ ወይ ከዓ ዲስባይስስ ይወስደካ እሞ ብኣቢሉ ነፍሲ ወከፍ ዝተረፈ ካሎሪ ክኽዘን ይገብሮ ስለዚ ክትፀውም ከለካ ትወስዶ ዓቐን ካሎሪስ ብጣዕሚ ውሕድ ይኸውን እንተ ደኣ ንኣብነት ፆም እንተ ደኣ ደይኮይኑ ክትፀውም እንተ ደኣ ደይደሊኻ ትበልዖ ዓይነት ምግቢ ከምታፍታ መጀመርያ ዝበልክዎ ብጣዕሚ ብዙሕ ፕሮቲንን ብዙሕ ፋይበርን ክኸውን ኣለዎ ኮምፕሊትሊ ናይ ካሎሪ ዝበሃል ግን ኣይድልየካን ምክሳዕ እንድሕር ኣሊካ እመነኒ ክንድፍረ ኣድሪ ትኸውን ካሎሪስ ኣይተድልየካን ኣብ ነብስኻ ብዙሕ ካሎሪስ ኣሎ ሰብ ክትፀውም ከለካ እንታይ ይደጋጥም እንታይ ኢኻ ትኸውን ዘለካ ክትፀውም ከለካ ናትካ ሜታቦሊዝም ይምዕብል ማለት እዩ ናትካ ድሕሪ ኣይ ቲንክ ሓንቲ ነገር ቸክ ክገብር ኣለኒ እቲ ሰዓታት ድሕሪ ክንደይ ሰዓት እዩ ኣብኡ ተኣቱ ምስ ናይ ካንሰር እውን ድተኣሳስር ዘለዎ ማለት እዩ ሶ ብዙሕ ግዜ እዚ ኪቶሲስ ድበሃል ኣካላትና ናይ ኪቶን ምስባር ወይ ከዓ ብሰር ምውሓድ ናይ ካርቦሃይድሬት ወይ ካሎሪስ ነቲ ቁሙጥ ናይ ብመልክዕ ስብሒ ተቐሚጡ ዘሎ ወይ ከዓ ግሉኮጅን ድበሃል ብግሉኮኖጀነሲስ ድበሃል መልክዑ ገይሩ ናብ ፀዓት ክቕይሮ ከሎ ማለት እዩ እዚ ኻ ገለ ካብቲ ናብ ኣእምሮና ብጣዕሚ ብርቱዕ ዝኾነ ውፅኢታዊ ጥቕሚ ንክህልዎ ዝገብሮ so ናትካ ናይ ኪቶን ኣብ ደምካን ኣብ ሽንትኻን ክርአ ከሎ ብዙሕ ኪቶን ክርአ ከሎ እስኻ ኪቶሲስ ኣቲኻ ኣለኻ ማለት እዩ እንተ ደኣ እቲ BHP ድበሃል እዩ anyway BHP ድበሃል እቲ ወይ ከዓ ቤታ ሃይድሮክሲ ቢትሬት ድበሃል ኣብ ደምካ ክትዕቅን ከለኻ እቲ ናትካ ኬቶን ኣብ ደምካን ኣብ ሽንትኻን ዘሎ ክንደይ ምዃኑ ትሪኦ እሞ ብዙሕ ግዜ ኣብ ከምዚ ብዙሕ ትፀመሉ ነዚ ናይ ኪቶን ባህሪ ክትርኢ ትጅምር ማለት እዩ ኣይ ቲንክ ድሕሪ 4 መዓልቲ ይመስለኒ ካብ 3 ስጋብ 4 መዓልቲ እንተ ደኣ ንስኻ ካብ 50 ግራም ንታሕቲ ኣብየለና ብዚ ካብ 3 መዓልቲ ስጋብ 4 መዓልቲ ዘሎ ግዜ ንስኻ ትወስዶ ካሎሪስ ስጋብ 50 ግራም ድኾና ጥራሕ እንድሕር ኮይኑ በዚ ግዜ እዚ ነብስኻ እንታይ ክገብር ይግደድ ነቲ ኣብ ውሽጥኻ ዘሎ ፀዓት ናይ ቁሙጥ ከም ስብሒ ገርና ስብሒ ንበሎ ሊቨር ንዕኡ ክሰብሮ ይግደድ ማለት እዩ ነዚ እንተ ደኣ ሰይርዎ እሱ ናብ ፊውል ኮይኑ ከገልግል ከሎ ንኣእምሮኻ ብጣዕሚ ኤፌክቲቭ ብድኾነ ብሉፅ ብድኾነ መልክዑ ይሕግዘካ እቲ ኮግኒቲቭ ቢሄቪየር ናትካ ኮግኒቲቭ ፋንክሽን ናትካ ንክመሓየሽ ብኣቢሉ ድማኒ ንስኻ ክብደት ንክትቀንስ ይሕግዘካ ካብ ኩሉ እቲ ዝበለፀ ነገር ናይዚ ግን እንታይ እዩ ኦልሬዲ ንስኻ ብዛዕባ እዚ ዘለካ ብዛዕባ ክብደት ምቕናስ ዘለካ ብድሆ በዚ ነገር እዚ ክትዕርዮ ትኽእል ኢኻ እዚ ንምግባር ግን ካልኦት ሕድራት ሕሙማት ክህልውካ የብሎምን ስለዚ ኪቶሲስ ካልእ ኣስተሓቢለ ኣብ ካልእ እዋን ከብሮ ክፍተን እየ ግን እንተ ደኣ ትፀውም ሃሊኻ ናትካ ካሎሪ ሪስትሪክሽን ይጎድል
نفسك تجبرو أمارات يبلان بزيكاتي قمت حيلا متكام